در کورس والبرز چند کس فهم کردگی یعنی پولوش گرفتگی و مغالطه 100 میلیون که خودتون کار کردید. ماشاءالله در کاری حرام. لوچی همکاری را بس میکنیم. بسم الله. السلام عليكم ورحمة الله وبركاته. چحال داری شنو خوری؟ خوبی تنجی؟ الحمدلله. سلامتی خوبان اولو تنجی؟ بسیاری ها شاید بشناسیم برادر قاری میرزا محمود. یعنی برادری قدیمی ما بسیاری وقت در اینترنت و بود پیش. یعنی سبب اونه که کانالش کور کردن. اینی حال بگیم کم در اینستاگرام پیدا میشه. هم خیلی؟ انشالله بله. کار برای زندگی و الحمدلله. اهل بیت فرزنده هم خوب. الحمدلله. الله نگهبانت باشه. یعنی موضوع ما این حال درباره والبرز میره که بسیار وقت میبینیم که با همراه شاگرداتون و توصیه میتین مردم چه خیلی کار کنیم دیگه همین موضوع بسیار در مردم بگیم اینترست نیای و میخواهم که درباره همین معلومات پره و بیشتر و بهتر بگیرن. یعنی چی منفعت ها داره و چی ضرر ها، یعنی چی پلوس و مینوس داره. همین رو میخوایم که میسر و مفصل پرسان کنیم از شما اگر که زید نباشه. انشالله حتما انشالله که خارجان. سلام علیکم و رحمت الله و برکاته. یک بار دیگر به تمامی تماشاگران عزیز و گرامی قدر، انا بنده با شما هستیم قاری میرزا محمود و الحمدلله که مدتی چندین سال است که یعنی در تجارت والبرز هستیم. یکم سواله که برای مردم مهمه، باید ما از چی شروع کنیم که در والبرز کارا شروع کنیم؟ موفق شویم. موفق نه در اولش که اونه که پریوستی بین که ما داخل شیم رجیستراسیون گروه گواره چخیل کنیم، باید از کجا شروع کنیم؟ از همه اولش که خارجانی آموزشه، یعنی علم اسخت کنیم. ما باید نازکی های همه کار را که خارجان یاد بگیریم. من اینجا میدونم شاید باشم برادرایی که یعنی سیلر هایی که الکای در والبرز سودا کردیستن بدونیش که خارجان کسی که این سیستم میداره الحمدلله میگم که کم آدمی که بانکرو نشدگی باشه بسیارش بانکرو شدگن از سبب قانون شکنی که البته والبرز به نهایت قانون های نازک داره. وقتی که قانون هاش رعایت نمیکنن از سبب اشترافش الله نگهبانتون باشه، از سبب مثلا کپی رایتش و دیگه چیزای نپراوی ویبر کردن توار که البته با یعنی وزارت های زیاد ما روز درباره مثلا قطعی شما در این چیزی رو صحبت داشتم وزارت یعنی بسیار شدنش البته ویبر توار آموزش میگیریم ان شاء الله تعالی. وقتی که داخلمون باوری حاصل پیدا کردیم با ما توصیه میتونیم یعنی ایپی بکشیم. بسیاری برادرها یک بار ایپی میکشن یگان خیلی انالیزی توار ندارن، یعنی ویبری توار ندارن تمام ایپیش خشون چی تواری که میخوان دوست میدارن اون رو میدارن میفروشن که البته این خطاگی از همه کلان است. مثلا ما همین توارای نمیتونیم که بدروریم در اونجا بفروشیم. ما باید بازار رو نگاه کنیم که یعنی کدام توارها برای ما یعنی که مردم چه چیز میخواد. بله البته هستن اونجا برهایی که خارجان که برای تماشاگران اونجا داخل داره هستن اونجا برهایی که ما فروختشون نمیتونیم و اگر بتونیم با شرایط مالی زیاد ما چی یعنی بگیم که ضرور است که ما شرایط مالی ما بسیار باشه. یعنی یکم سوال باید انسان اول تعلیم بگیره و بعداً ایپی بکشه. بله کارا شروع کنه. میشه که مقصد وقتی که اگر معلمی خوب داشته باشه در رفتی درس ان شاء الله همچون یک پرکتیکا یعنی که بگیم که در رفتی درس هم بکشه. اولا اینجا باوری به خدا کردیم. من فقط میگم بچه‌ها که برادر عزیز اول به خودتون باوری پیدا کنید. میخوای که اگر همه چی شما در حقیقتا درآمد بگیرید خودتون باوری پیدا کنید که آیا همین کار ایده‌سون میبیه یا نمیبیه. بدن حتی من شاگردای خودم بودن شاید اینجا امروز ما رو تماشا دارن وقتی کورسی ما را خوندن اخیر دا گفتن خارجانی کاری ما نبوده است من نمیکنم میکنم. نگاه کنید. فهمو. یعنی ایجاد شکنیشون از سبب اونی است که یعنی داخل میشه و اجیات دکومنتاسیا اپیسانی پر کردن اوصف اهمیت دادن توار بگیم باویدی خوب قطعی فروختن از همین جهت تنقیسی که میکشن بور که وزارت کشید اوزوی که بیزیب کشید ریتینگ انسان پایان فرمت پایان کی فرمت دیگه و تجارت کارات که بگیریم اگر برکت نمیاد. بله مقصد خارجانی خلاقی البته در این چیز بهتر بره خوبه. یعنی در حقیقتا مردم اون چیزی که امروز در بعضی از مثلا از برادرای مثلا از اروسا بسیارتر رکلام‌های میبینن مثلا
در درون ماشینای فسان‌دار خو یعنی اینفوسیگانشون میگم با فکرم اینفوسیگان چی هست یعنی اون چیزا رو میبینم مردم فکر میکنن که همه روز وایلدبریس بدروین پگاش در درون ماشین میلیونر میشن اینه که در اصل خیلی نیست من مثال خودم گام میزنم محمد خورجان انا ان شاء الله تعالی بعداً در برای مثال خودم گام میزنیم ما را وقتی یکم بار شروع کردیم درآمدی کلان نداشتیم و حتی دامینوس و حتی حوزی مغازینای نوی که داریم ما بسیارش دامینوس میفروشیم برای چی برای که ما جای خودمون رو در همون بازار بگیریم بهترین بارک الله فیک یعنی پلوس‌های انسانانی که داخل میشون و مینوس‌هاش چی منفعت‌های خوب داره و چی ضررهای بهترین کسی که خورجان یعنی که ما همین وایلدبریس الحمدلله در همین مدتی 5 سال که کار بر میکنم که خورجان یعنی برای خودم یک چیز ما درس گرفتم که کسی که اگر شرایط مالی خوب داره که خورجان و علمی خوب داره ان شاء الله موفق میشه و این براش پلوسه مینوس هایی که در اینجا هست که خورجان مثلا مردم ما امروز همین بیزنس برای میخوان که یعنی پلتی هم پل بگیرن یعنی سوال با چی مبلغ بعد از آنی که بگیم درس خوندن و ایپیرک شده کردن و چی قدر مبلغ در کار میشه تو اینکه در وایلدبریس بدرویان کار کنن شروع تجارت وایلدبریس که خورجان البته این از ویبری تواری ما هست یعنی ما چی میخواهیم بفروشیم هستن تواری که خورجان که البته از 1 اپریل باید هر یک شهروند یعنی هر یک تاجری که میخواد تواری خودش مثلا همین گلا یعنی در وایلدبریس بفروشه باید دکومنت حتمی باشه پیشتر خیلی بود یعنی میفروختن و بعدا میتونستن دکومنت کنن برای توارشون که البته امروز 98% مردم تاجیک ما توارشون دکومنت نداره برای که الحمدلله ما داریم یعنی یک کماند ما هستن نفرایی که 60 میلیون هم هستن ابراتشون الحمدلله 30 میلیون هم هستن 50 میلیون هم هستن که خارجان باور کنیم من خودم پرسون کردم ندارم خب از چه قدر مبلغ اتکلی تگام میزنیم ما توصیه نمیتونم برادر که از 100,000 روبل مثلا 100,000 روبل دارن دمی وایلدبریس بدورن 500,000 روبل اگر داشته باشن که خارجان میتونن درآمد البته باز اینجا ما از ادیج توصیه نمیتونم که خارجان ادیج به نهایت نازکی های خودش داره آبوف ادیج مثلا همه هستن دیگر توارهایی که ان شاء الله ما میتونیم همین 500,000 3-4 یعنی که بگیم پستاف کرده ان شاء الله داریم و از همینجا ما ابرات کنیم ان شاء الله یعنی هستن بچه‌ای که من ببینم نمیدونم میگه با 50,000 با 40,000 با 30,000 این ناممکنه اگر در یک حالت ممکن میشه که خارجان کی همون چیز ارزان باشه ارزونی شمایلش چخیل بگم تو نالونی گابون تو موشه کنکورنت کم باشه او را بین مونوپولیزاسیا در اوجا کم باشه ما لیدرهای کلان نداشته باشه من به نزدیکی یک شاگرد خودمون از شهر کراسنایارسک الحمدلله با مبلغ 50,000 در خریدی بود کرد مثلا بورش خرید 50,000 دا این حوزه قریب 100,000 دیگه ما برای سماوی کو به کردیم شتوب اوتسی وی بیسو شما خودمون میخرن میفروشین نه خودمون برو میخریم خودمون در خودمون اوتسی میمونیم البته این سماوی کو طرز پراوی نشه دور حالون دیگه تو بهترین ما با پلی کم یگون برادرایی که از یگون جو منبع درآمد ندارن که خارج ما ان شاء الله روی شده باشه به پرده گپ میزنم مقصد کسایی که یگون منبع درآمد ندارن از یگون لینه دیگر وقتی پلی کم دارن مثلا با پلی قرض که خارجون توصیه شون نمیتیم آخرون پلی که دارن مثلا داول بریز پلی کمش توصیه شون نمیتیم مثلا بعضی ها توصیه میتن که برین قرض بگیرین و داول بریز بدروین در همین باره چی میگین مثلا بعضی میرن کردیت میگیرن و بعداً در مینوس میرون البته که خارجون قرض یختون میدونه که طرز تفکر انسان ضعیف میکنه و انسان در یک بگم حالت استرس میبیوره ما چه پول کار کنم چه بتیم کای میتیم از طرف اگر خدای نکرده کردیت گرفته باشه برای پرسین زدنش ما برادرای عزیز در همه شما یعنی عادی کرده بگم که تجارت وایلدبریس امروز که مثلا شما با یک آسانی میبینه که مثلا این ما در شما اگر مثال اودی ما یک چیز بدرو مثلا نشان بتیم مثال اودی برادرای عزیز میگم که من این امروزه سودای ما مثلا یا که 6 ماه سودایی که مثلا 22 میلیون است 22 میلیون 880,000 نگاه کنید برادرها ما این قدر پول مقصد با میگم که یا سال نزدیم اتکلی تماگام میزنم یا سال مثلا زکازای ما که امروز 300 تا 400 میروه ما ایرا یا سال 2 سال نزدیم ما خیلی بالای زحمت کشیدیم که خارجون امروز اونهایی که مثلا میگن شما با پول کم میتونیم میدونی وایلدبریس سودا کنیم پگا میلیونر شوی بروین این چیز من میگم که دروغ است برای که الحمدلله که خارجون زیاده ما از 8-9 مغازین داریم در وایلدبریس زیاده از 8-9 مغازین داریم الحمدلله
و انشالله به نزدیکی باز ما شما رو دعوت میکنیم انشالله با دیگه برادران مثل جوهای نورانی نشون میتین انشالله ببینن که در حقیقتا از پل کمک خارجان چی شروع کردن نمیشه من توصیه شما سوال دیگه به پل خاص خلاص دیگه یعنی والبریس بینوس پلوساش فهمیدیم که پیش از همه باید انسان تعلیم بگیره و دیم ایپک شده کنه سیم مبلغ مقداری 500,000 باید داشته باشه یعنی بعدا انشالله که منفعت در آمده میشه بله البته خوب آموزش خارجان مقصد یعنی برای والبریس زبان دانستن مهمه یا نه به قدر امکان خارجان با قدر امکان مثلا گپ زده بتونه البته وقتی که اوتسی میگم وقتی روسی گپ زبان خودتون میدونه که من زباندونی به نهایت زبان روسی تویونه بله تویونه بسیار گفتی با پایلی چم هست دیگه خطا نمیکنه مقصد که من خودم آدم دارم که خارجان یعنی برای اوتسی ها اتویت دادن و البته اپیسانیه ها را ما یعنی بسیار شما روچنوی خدمت میکنیم که ما مثلا اینجا ان شاء الله اتکریت و من همین ویدیو را میخوام که بمونه که اتکریت به پرده من خودم قریب زیاده از 2 سال فقط اسپسیالیست مثلا سیستم SEO را خوندگیم SEO اپتیمیزاسیون مثلا که ما با زبان عادی گویم موتور جستجویی میشه وقتی خارجان یعنی که مثلا ما در حتی شاگردای خودم میگم وقتی ایما کورس گرفتیم ما توصیه میتونم بعد کورس من از دیگه رو بگیریم بخونید از اونم یک چیز برای خودتون بگیریم باور کنید بعد بسیار بعد کورس یک کورس دیگه بخره نه از من نه مثلا از دیگه رو نه دیگه کسا بله من اینا توصیه شما میتونم با خاطر بابا تو چی میفهمم تو بگو که زیاد بارسی بخونه یعنی سوال یک کسای پشتی کامera سوال داره شما گازنی سلام علیکم یک سوال دارم خوری جان نشد والدرس گازسین سوئیس کلاب خب آدمایی که گفتن سوئیس کلاب دارن مثلا در ماشین زیاد میشه سوئیس کلاب قتی ما امیر میخوام که شما پادرنا با مثال جواب تیم در باره میگم زمین در باره سوئیس دیگه میشه در باره پریمو کلاب نشون میدیم بله من سوالی زور دارم که خارجان ان شاء الله درباره سوئیس کلاب امروز بسیاری بچهای ما اومد سوال میکنن که نجی ابراتشون هم کلامه میگه خارجان ما چی با تاپ یکم جدا نیستیم مقصد ما در تاپ نیست توارای ما تاپ در نیست یکم استرنسی مثلا وایل بریزم مثال یودی ما اگر همینجا وایل بریزم مثلا فوتبال که موسیقی ازن مگه یعنی در اینجا میبرو عکس نگاه که خارجان سو یعنی به نهایت بسیار یعنی بگم که کارتوشکا توارها میبرو یعنی بسیاری مردم میخوان که در همینجا برن البته برای اینجا برآمدن یک سوئیس کلاب برای ما کفایه نمیکنه یعنی وایل بریز ما این میگم تو وایل بریز سل را دوست میداره که از اون درآمد میگیره از اون درآمد میگیره ایخرانیش از پراداج از کلیش سوی پراداج هر چقدر ما بسیار فروختیم وایل بریز از ما کمیسیون میگیره امروز اکثریت برادرای ما حتی دیدم برادری توجی که در یکترینبورگ خارجان داریم یکترینبورگ خودمون بگیم الله برکتش تیا بار فروخته است لاگیستیک را حتی حساب کردگی نیست با حساب کتاب خودش 17 میلیون مینوس رفتگیه بارک الله اینا مثال ما ایران مثال میگم میتونم البته بدونیش نمیشه ولی برای اون کار خواندن در کار خونید باز خونید با بله بغلطه این انتر میشه زود میشه در ویدیو سوال دیگه در شما کورس فروخته میشه و من دارم که خارجان کورس رو سیگار من به نهایت از سبب کورس فروختن اشتباهات بسیار کردگیم اولا یعنی اتکریت گپ زنین از سبب ارزان فروختنم و این چونین وقتی که من کورس رو سیگار فروختم حتی من بیزنس های خودم یعنی مگزین هایی که داشتم مگزین های خودم خفور مثل من که 2 مگزین داشتم مثلا جین زده و جین خونیم مگزینام قفور رفتن و حتی سوختم بول محکم شون کردم بله و حتی اون شخصی که یعنی قدیمو یعنی با اون همکاری میکنیم که خارجون یعنی چندین مگزین و الحمدلله برندای مثل همش الحمدلله بگیم برندهای قانونی ما و خودمون داریم همون شخصیت حتی یعنی که بگیم نزد ما رفتگی بود و یعنی دست داد که اگر که من مثال کلیت میگم که خارجون که اگر مقصد هم که دوامتی لوچی همکاری را بس میکنیم بسم الله فهمید مثال کلیتا از همین سبب حوزی همه را نمیگیریم که خارجون کسایی که شرایط مالی دارن فهمیش همین مقصد فهمیش کامپیوتری و فهمیش دارن که وال بریز بسیاری اومدن میگن قوری مثلا امی وال بریز چه خیلی مینویسی وال بریز مثلا بعد چند قپس پول تمیتیا یا که مثلا میگه که کورس ما 15000 بود بعدش میگفتن خوری میشه ما 7500 جاتیم 7500 بعد بتیم اگر فایده بیارم نه که خارجون کسی که مثلا شرایطی
15000 булонад ма ҳозир ки хориҷон ма барои بله 15000 мон бале بس. нигоҳ кунед хориҷон میشه мақсад فهمیدیم کراتسکی کسی که شرایط دارین بعد مراجعت کنین бале вопрос ای بگیم کورست زمانی پیش بود бале از دلار خستگی کورس بله. چند ماه عینی حال ҳозир курса ки хориҷон бародарое ки яъне дар ҳақиқатан мехоҳанд ҳамин чиза омӯзанд оз ман худам дар Москва алҳамдулилла шароити молӣ дорам лични кабинеташон агар тайёр боша тайёр ва набошам иншааллоҳ таоло яъне ман наставники як хориҷон ҳозир 100,000 рубл гуфтагима ки албатта ин курси سری نفری бале курси 100,000 میتا تو بله. میآموزیش ман ёдуш метавонам ки хориҷон ва алҳамдулиллоҳ ба шарти касера бо касера ки хориҷон ки چند مدت تای албатта вобастагӣ аз худи ҳамин шахс дорад ки чӣ хел меомӯзад ایندیویدوال نه که گروپوای не шахсия намехел рӯпарӯ мешавем روبرو میشین бале هر یک در چی وقت میگذره 2 соат иншаллоҳ бисёри бисёр 2 соат албатта аз ҳамун худи ҳамун зеҳни ҳамун шахсият ва албатта ки яъне розӣ боша ки хориҷон ки мо қатъи ва намехел бишинем интервю бигирем ба хотире ки ростигар бисёри шогирдои ма ҳатто هم خیلی انسان در کاری که هم پوبلیش نبوتونه گپ زدن بله. هم ویدیو کنه ин هم бале ин барои чӣ ки хориҷон результати کار برای бале نشون دادن. рӯз ҳам мардум мақсад результата бибинад ки хориҷон ва ҳам иншааллоҳ аз ӯ шахсият ҳам минусоша мебинанд иншааллоҳ ҳам плюсоша ба хотире ки مثل که مثال بگیریم حاضر بلاگرها میگیرن یا اون کسی اینول میبردارن بلاگرش میکنن و شما را میخواین که یک کسی بگیرین پلا بتا هم پلی بگیم ولی برسه بدن پلی پوبلیش نداری که تو را رکلام میکنی مثال امرا تا اینول میبرداری در مردم نشان میده که چه خیل масалан ایدوشی шумо ки хориҷон مثال لما پیرو چونیک تو بپل ина мисоли шумо ман ишола шуморо мегирам мақсад анализ Айнол. мекунем тавара ҳама тарафа алҳамдулиллоҳ барои чизе ки мақсад валберис барои худаш талаб мекунад имрӯз бисёри хатоги марди мо буда чи ки хориҷон ман дар публика мегум барое ки дигар селерҳо мо ки хориҷон бениҳоят тоҷикои бисёр дорем ки аз валберис ҳам пулдор шудан ва ҳам хонумоншона сӯзондана ки хориҷон هم خونه فروختگیشون رو برباد دادن ина хутон гуфте ки хонашона мақсад фурӯхта будиям ман медонам одаме ки ба монанди шумо исо гуфте пули калон қарз гирифтаган ҳамин рӯз як бародарам гуфт ки як нафар да 2 миллион обув мегирад аз як нафар да як одаме ки намешиноса намедона ба номи ӯ ипек шуда будай ҳамаша мустақим яъне прямо мегем поставка мекунад склади валберис ҳамаша поставка мекунад склади валберис мақсада ки хориҷон нигоҳ кунед ба ипей вақте мехоҳам ба ипей як кас дигар кор кунам ӯ одама кулан бишиносам якум баъдан خیش تور نزدیکش باشه سوختی بله. دا خیش تور بسوزی ҳо мақсад чизе ки валберис талаб мекунад ки хориҷон ҳамура бисёр чи масалан ҳастанд шогирдое ки мега аги хориҷон чи ба дигар фалони иқадар савдо мекунем ма кам савдо мекунем а барои че ки хориҷон качестваш нест публічні як гургӯи самавӣ кубика намекуна паставка склади валберис намекуна метарса яъне аз пул додан метарса хуб бара дар студия сурат бигӣ таварта метарса инфографикаи қиматтар бикун метарса ки албатта ҳамаи чизо яъне қонунана ки хориҷон ҳамин қонуна риоя кардем мо продажа мекунем ва агар накардем агар бикуненам мақсад ӯ продажа ине ки мо аз иҷа масалан пули расходи квартирара масалан бурора мо иҷа пул ҷамъ кунем ҳатто шояд мо пули налогона дода натонем بارك الله فيك يعني شاید که ویدیو زیاد شد با قریبی انشاءالله ویدیو میکنیم در سکلات در جای کوری ایشون کوری و پروسسی بگیم همین ویلبرس چگونه درس میروه همین رو حرکت میکنیم خیلی من مثلا ویلبرس تمام به غیر همین نامشه بعضی وقت اونجا بگیم یگو چیزی در کوری به خدمت زکات میکنم ҳай магазини ما نمیدونم مغازینی کیه کی خواست گفت زکات میکنم گو وقت отзыв вам именно ки Машаллах, баракаллах, какие красавчики, молодцы, все получили товар, как полагается. В целом, мы все-таки по Харби видео мекинем ки айнол, мы вообще валберса буна мебарам, и пьем надором. Мерам по Харби и пьем мекшом, ва кора шура мекинем, бохамрой, ишон кори, ва нишон тон метем результат. Ки чигуна меша. Масалан, на валберса метунем ки да канали хидам да Инстаграмом реклама кин бахотире ки аудитория хам да Инстаграм дорам, хам да Ютуб. Метунем ки یعنی توصیه بتم بدروی برادر خریدار که اکسیا یعنی ارزان دیگه و دیگه و همو چیخ چون رقم دارن نه ارتیکل دارن ارتیکل میزنه هم بار ساعت نشون شده خودی مخصوصی توار که خودی یعنی مارکت پلیس برای ما میتیا بهترین ان شاء الله ببینین کسی که اگر که بخواین در کورس اشتراک کنین شون قاری 100,000 مرحمت مراجعت کنین البته خارجان مثال خلاکی بازم میگم که سوال میتونم اگر سوالات در جواب ما خیلی میدونم گفتم تو که همه را خیلی قبول نمیکنیم سوال میتونم جواب گرفتم مرحمت قبول میکنم مثالش که خفه نشو مثلا در خود ما که خارجان مثلا مثل بعضی ها فقط از کورس نیست که خارج ما فقط در اینستاگرام حتی میگم که بعضی ها زورا کجا مراجعت کنن
ان بتونی اینستاگرام رو اینستاگرام این ها اینستاگرام ایشون خوری اگر در جرانه برومدگر در پیشانی میمونیمش میرزا محمود میتونه زگه ها خیلی بفکرم خب در امان الله باشین طول قریب چند قشنه دادمت قریب 3 سال شد 4 سال شد همه چه برای بعد میرسه والبرس یعنی والبرس با بزیج چه کی عشق محبت در دنیا بسیار بد جلب میکنه به خاطر که دو جمع درگو کانکورنس سره میبینی کو چقدر و ملک مال در خود دارن ابرو دونش زیاده کو تلخت میکفه که بچه‌ها مده زیادتر کار کیسن مولم گشتیسم دو پیلش علاقه و حرکت کنم کوشش کنم باقی مدت در امان الله باشین یگان گپی پست بلند زد باشین از همتون معذرت فی امان الله السلام علیکم